السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینداں سارے دوست بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ میں تہاݙا اپݨا دوست سنگر عبدالغفار کنوں تے تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل سرائیکی رونق۔ دوستو، اڄ ماشاءاللہ بہت سارے دوست ساݙے کٹھے ہن۔ اڄ پروگرام ہے، بیٹھک پروگرام ہے۔ ساݙے پیارے دوست حاجی غلام مرتضیٰ خان سیوڑا صاحب ماشاءاللہ ساݙے نال ہن۔ انہیں ساکوں انوائٹ کیتے، انہیں محبت ہن۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ آمین۔ اور ساݙے نال ٻیٹھے ہن ساݙے پیارے دوست حاجی فلک شیر خان سیوڑا صاحب، انہیں ساکوں انوائٹ کیتے، انہیں محبت ہن، ساکوں ٹائم ݙتے نے۔ اور غلام حسن صاحب سیوڑا صاحب، اللہ پاک انہیں کوں سلامت رکھے، آف دبئی، غلام حسن آف دبئی، ماشاءاللہ اے ساکوں ٹائم ݙتے نے، انہیں محبت ہن۔ حاجی محمد صابر شاہ سیوڑا صاحب، اے ساݙے نال ٻیٹھے ہن، انہیں محبت ہن، ساݙے نال ہن، ٹائم ݙتے نے۔ اور حاجی ثناء اللہ خان سیوڑا صاحب ساݙے نال ہن، انہیں دے محبت ہن، اللہ پاک انہیں کوں سلامت رکھے، آمین۔ تے وسیم قادیانی صاحب، اے ساݙے نال ٻیٹھے ہن، ساݙے کزن ہن، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ اور ماجد خان قادیانی صاحب، اے ساݙے نال ٻیٹھے ہن، اے ٹائم ݙتے نے، ماشاءاللہ محبت ہن۔ اور کیمرہ مین ملک انصر خان سیوڑا صاحب ساݙے نال ہن، کیمرہ مین کریندے پئے ماشاءاللہ ملک انصر خان سیوڑا صاحب۔ اور کیمرہ مین دے پچھوں ٻیا جیڑھا دوست ہے، ساݙے پیارے دوست حاجی شہزاد احمد احمدانی صاحب، انہیں محبت ہن، اساں کوں ٹائم ݙتے نے۔ تے دوستو، ہݨ سݨیندے پئے ہیں، ہݨ دوستو سݨیندے پئے ہیں غزل نے سارے پیارے دوستیں دی فرمائش تے، لاوارث ہیں ساݙا کوئی کائنی۔ تے اوندے پہلے غلام حسن سیوڑا صاحب دی فرمائش تے ہک ݙوہڑا سماعت فرمیسو، انشاءاللہ بہت پسند ہوسی۔ اور اوندے بعد غزل سݨیں۔ ٹھیک ہے دوستو، پروگرام دا آغاز کریں۔ ہائے بالکل نہیں، بن سئیں دے کھلݨا بالکل نہیں۔ دل بت کوں اے سمجھیندی ہے، ایہو سوچ کے ادبی رو پونداں، میݙی آہ نت گھن تے ویندی ہے۔ حال دلیں دا کھولیا کائنی، حال دلیں دا کھولیا کائنی، لب اپݨے کوں چولیا کائنی۔ اوکوں ادبی کیا آکھوں ہا، وے جھلکے بن جئیں ٻولیا کائنی۔ دوستو، انہیں سارے پیارے دوستیں دی فرمائش تے ہک پیاری جئی غزل ہے، انشاءاللہ تہاکوں پسند ہوسی۔ لاوارث ہیں ساݙا، رڄ ظلم کما تیں کئیں پچھݨے۔ لاوارث ہیں ساݙا کوئی کائنی، رڄ ظلم کما تیں کئیں پچھݨے، تیں کئیں پچھݨے۔ شعر توجہ کریسو۔ ساݙی اکھ توں اکھ دا اولا کر، دل ساڑ کے کولا کولا کر۔ ساݙی اکھ دا اکھ توں اولا کر، دل ساڑ کے کولا کولا کر۔ ݙکھ ݙکھ ہوندے بھانویں ڈھولا کر، کر اوکھے ساہ تیں توں کئیں پچھݨے۔ لاوارث ہیں، ساݙا کوئی کائنی۔ رڄ ظلم کما، تیں توں کئیں پچھݨے، تیں توں کئیں پچھݨے۔ ساݙا وسدا چمن اڄاڑی ڳئے، پٹ ٻوٹے خوب لتاڑی ڳئے۔ ساݙا وسدا چمن اڄاڑی ڳئے، پٹ ٻوٹے خوب لتاڑی ڳئے۔ سکھ سیت نصیب وڳاڑی ڳئے، کر خوب تباہ، تیں توں کئیں پچھݨے۔ لاوارث ہیں، ساݙا کوئی کائنی، رڄ ظلم کما، تیں توں کئیں پچھݨے، تیں توں کئیں پچھݨے۔ تیݙے ناویں جتڑی رو رہندی۔ توجہ کرو شعر۔ تیݙے ناویں جتڑی لا چھوڑے، تینوں خود مختیار بݨا چھوڑے۔ تیݙے ناویں جتڑی لا چھوڑے، تینوں خود مختیار بݨا چھوڑے۔ ݙے خود کوں شاہد سزا چھوڑے، بݨ ویچ وٹا، تیں توں کئیں پچھݨے۔ ݙے خود کوں شاہد سزا چھوڑے، بݨ ویچ وٹا، تیں توں کئیں پچھݨے۔ لاوارث ہیں، ساݙا کوئی کائنی، رڄ ظلم کما، تیں توں کئیں پچھݨے۔ ہک شعر ولا دوبارہ سماعت فرمیسو۔ حاجی مرتضیٰ خان سیوڑا صاحب دی فرمائش تے۔ ساݙی اکھ توں اکھ دا اولا کر، دل ساڑ کے کولا کولا کر۔ وے ساݙی اکھ توں اکھ دا اولا کر، دل ساڑ کے کولا کولا کر۔ ݙکھ ݙکھ ہوندے بھاویں ڈھولا کر، کر اوکھے ساہ، تیں توں کئیں پچھݨے۔ لاوارث ہیں، ساݙا کوئی کائنی، رڄ ظلم کما، تیں توں کئیں پچھݨے، تیں توں کئیں۔